جی ماشاءاللہ، پھلاں نا بادشاہ امب آ گیا جی خادم آباد بازار وچ۔ امب تساں تکو جی، او دا ماشاءاللہ بہت ہی پیارا ہے۔ اور امب اتھا جیہڑا ہے جی او دو نسل وچ ہے۔ اے جیہڑی نسل ہے جی او ہور ہے، تاں ہور نسل جیہڑی ہے جی او ہور ہے۔ جیہڑے جیہڑے تساں امب چاہیے نا، جس نسل تساں امب چاہیے نا، او تساں کی اتھوں ملسی ہے۔ اے دوسہری تے سندھڑی۔ اے سندھڑی ہے تاں او دوسہری ہے۔ مے بی چانس جیہڑے ہیں جی او وی ایہہ ہے کہ انہاں نے جیہڑے ریٹ ہوسن جی او وی ڈفرنٹ ہوسن ہے۔ تاں دونوں ریٹ کیا ہے؟ 200 روپیہ۔ تے اتھا عوام لگی رہی ہے، امب گھنی رہی ہے اور پسند کری دا امب گھنی رہی ہے جی۔ امب انہاں جیہڑا ہے جی او بکی گیا، گڈی نا خالی کری چھوڑی ہے۔ حاجی جی، امب مکی گیا اتھا۔ سستے لگدے نے یار۔ حاجی صاحب، کی کراں؟ مٹھا ہے کھٹا؟ کھاؤ، کھاؤ، کھاؤ۔ کی گل ہے؟ امب اس چوری کیتا ہے۔ اے مڑا ہے جی شیر عالم نا۔ او اس نا ہتھ جیہڑا ہے، اس نے وچ اس اے گوجی، گوجی پیا سی امب کڈی دا۔ اتنا بڑا چور ہے، خادم آباد نا نمبر 1 چور ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ جی موسم اج انتہائی خوبصورت ہے۔ درمیانہ موسم ہے، جھڑ وی چڑھے ہوئے تے دھپ وی نکلتی ہے تے ہوا وی بڑی سوہنی جھلی رہی ہے۔ سو پتر ہلی رہے درختاں نے۔ جھوٹے شوٹے کھائی رہے تے اس نا مطلب ہے کہ ہوا جیہڑی ہے جی او جھلی رہی ہے، ہوا جیہڑی ہے جی او وی ٹھڈی ہے، کیونکہ کل پرسوں بارش ہوئی ہے تاں اس نے سو بعد موسم تھوڑا خوشگوار ہویا وا۔ باقی اس ویلے اپنے گھر چ ہی موجود ہاں۔ اے گاں تساں تکو جی اج چٹی رہی ہے بٹے، گھاہ جس کو نہیں کھادا پر بٹے چٹی رہی ہے، پتہ نہیں لونی ہوئی ہوئی ہے یا کیا ہویا ہوا ہے۔ تے باقی اساں اپنی بکری وی بدھی ہے، کیونکہ دیہاڑی نا ٹائم ہے، دیہاڑی اساں پھر اسی کی بنی اوڑنے ہونے آں گھر۔ بگروٹ وی تساں تکو ماشاءاللہ تھوڑے جے بڑے ہوئے، تگڑے ہوئے، ہن ٹری پھری کنے۔ پچھلے دیہاڑی بکری سوئی سی ہے، تے اس ویلے انہاں تے اٹھن ہی کونی ہونا سی ہے۔ تے ہن اے ویکھو نا کسے نسنے جلنے، ہن نسنے تے لپڑائی وی نہیں دینے۔ اے تے بروٹا، بروٹے کی وی لگی ہوئی ہے خارش، تے اے ہن خارش کری رہی ہے پیراں پر۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے وی نسنا پیا۔ تے بکری پچھوں گھورنی پئی ہے کہ کرنا کیا؟ کرنا کچھ وی نہ نا، انہاں کی میں تکی رہیا کرنے کیا ہے۔ خالی دودھ وی پینے یا کھانے وی ہے کچھ۔ اے تے بکری ہن چھاواں بدھی آئی، اس نی جیہڑی دوئی بروٹی آ نا جی، اگلی بروٹی، او باہر گیڈو بیٹھی آ، اسی اساں باہر رکھیا کہ تو پھر تر چرا شرا کر۔ باقی اے جیہڑے ہیں جی، انہاں کی اساں بنی اوڑیا گھر، کیونکہ بگروٹ جیہڑے ہونے جی، او بھکھے ہونے، انہاں کی اساں باہر کون کڈنے آں۔ تے پھر اے ہے کہ بکری کی گھر بنی اوڑنے آں، تے پھر انہاں جا دودھ پینا ہونا، او دودھ پی کنے۔ پھر اسی ڈگری نے ٹائم کھولنے آں، تے اے چرا شرا وی کری چھڑی، تے نال بگروٹاں جیہڑا کم ہے جی، او وی ہو جانا ہے۔ گاں تساں تکو چٹی تے بہہ گئی ہے آرام سکون نال۔ ظاہر ہے گاں رجی ہوئی ہے تے پھر بیسی ہے، کھلن نہیں گئی ہے۔ اس وی آرام ہی کرنا ہے۔ جی ساڑے گرائیں نا ویو ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے، پیارا گراں تے پیارا ویو۔ تو فائنلی اس ویلے پہنچی ہیں جی خادم آباد بازار۔ موٹر سائیکل ہمیشہ نی طرح اساں کھلایا اج وی چھاواں بوٹیاں نے۔ اتھا چھاں جیہڑی ہونی جی ماشاءاللہ بہت ہی پیاری ہونی ہے، کوئی دھپ نہیں لگنی ہے، کوئی کچھ نہیں ہونا۔ اکثر جتھا وی اساں موٹر سائیکل کھلانے آں، او اتھا ہی کھلانے آں۔ پار ماشاءاللہ بہت ہی خوبصورت مسجد خادم آباد، عوام اتھا جائی رہی ہے نماز جمعہ واسطے۔ اساں وی ادھر جائی رہے ہاں نماز جمعہ واسطے۔ اے ساڑی گڈی امباں آلی گڈی، اس امب آندے اج ماشاءاللہ، اور مکس امب آندے جی۔ میں اتھا اج تساں کی ہر ورائٹی لبسی ہے جی، ٹماٹر وی لبسن، کریلے وی لبسن، کھیرے وی لبسن، تھوم وی لبسی ہے، بڑے چھوٹے امب سارے تساں کی اتھوں ملسن ہے۔ جیہڑے جیہڑے تساں امب چاہیے نا، جس نسل تساں امب چاہیے نا، او تساں کی اتھوں ملسی ہے۔ باقی اگر تساں کی بازار نیاں رونقاں چیک کراں، ماشاءاللہ تساں چیک کرو جی رونقاں خادم آباد بازار نیاں، عوام اتھا آئی رہی ہے جی نماز جمعہ واسطے۔ اتھا جیہڑی عوام آئی رہی ہے جی بڑے بڑے دوروں آئی رہی ہے۔ جیسا کہ تساں کی پتہ ہی ہے، اتھا ایریا جیہڑا لگنا جی کافی زیادہ لگنا، گنچور، انکر، بلتھی، خیری، ملکانہ موہڑہ، گوجر تھلہ تے اور باقی کافی ایریا جیہڑے ہیں جی خادم آباد نال لگنے، تے عوام اتھا اچھنی ہے نماز جمعہ پڑھنی ہے تے نال ہی شاپنگ وی کرنی ہے۔ ماشاءاللہ، پھلاں نا بادشاہ امب آ گیا جی خادم آباد بازار وچ۔ امب تساں تکو جی، او دا ماشاءاللہ بہت ہی پیارا ہے۔ اور امب اتھا جیہڑا ہے جی او دو نسل وچ ہے۔ اے جیہڑی نسل ہے جی او ہور ہے، تے ہور نسل جیہڑی ہے جی او ہور ہے۔ مے بی چانس جیہڑے ہیں جی او وی ایہہ ہے کہ انہاں نے جیہڑے ریٹ ہوسن جی او وی ڈفرنٹ ہوسن ہے، اکے جے نہیں ہون گے۔ خان ہوراں دکان اپنی جیہڑی ہے جی او بند کری اوڑی ہے نماز جمعہ واسطے۔ ماشاءاللہ انہاں اپر کمبل شمبل سٹی اوڑیا، تے نماز جمعہ سوں بعد اسن ہے، تے باقی اس معاملات پھر ہوسن ہے۔ پہلوں نماز، اللہ نی عبادت، تے پھر روزی روٹی۔ تے باقی تساں تکو جی عوام اتھا آئی رہی ہے نماز جمعہ واسطے، چھوٹے بڑے گڈیاں تے موٹر سائیکلاں پر اتھا عوام آئی رہی ہے جی۔ اساں جیہڑے آئے ہاں، او وی موٹر سائیکل پر آئے ہاں۔ قریب نی عوام جیہڑی اچھنی ہے جی او پیدل اچھنی ہے، تھوڑی جی ہور دور جیہڑی ہونی نا، او موٹر سائیکلاں تے، سب زیادہ جی دور ہونی نا، او عوام جیہڑی اچھنی نا، پھر او گڈیاں پر اچھنی ہے، کیونکہ انہیں گرمی جیہڑی ہے جی او زیادہ لگنی ہے۔ تے پھر انہاں گڈیاں پر اچھنا ہے، اے سی آلیاں گڈیاں پر، تے باقی جیڑی نارملی عوام ہے نا جی، او پھر پیدل اچھنی ہے تے یا موٹر سائیکلاں پر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سر ٹھیک ہے، آئی گیا نماز جمعہ پڑھنے واسطے۔ آنے اسپیشل انگلینڈ سے آئے ہو؟ اسپیشل آنے انگلینڈ سے آئے ہو اتھا نماز جمعہ پڑھنے واسطے؟ نماز جمعہ پڑھی تے آئی گیا جی خادم آباد بازار۔ اے ماشاءاللہ تساں تکو جی خادم آباد بازار نیاں رونقاں، عوام اتھا کنی رہی ہے جی۔ اج پھلاں نا بادشاہ امب، اے وی عوام ماڑے لے کنی تے آئی ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ سو کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ یہ امب کندا رہے کونی؟ امب کندا رہے؟ کنے ارادہ رکھنے ہو؟ نہ، نہ۔ کیا پسند کونی آیا کیا؟ مہنگا آیا؟ کتنا مہنگا؟ 200 روپیہ آیا، 100 روپیہ آدھا کلو۔ سو کندا وی ہے کونی؟ اچھا، اپنے کندا 100 روپیہ گلاس دینے۔ کیا دینے؟ شربت بیچنے پئے، 100 روپیہ گلاس دینے۔ اچھا، سو شربت پیسو ہے۔ اور امباں آلی سائیڈ جاؤ، جیڑی اج کل سیزن جسا چلی رہیا، ادھر نہ جانے پئے۔ کیا؟ بس دور ہے۔ اچھا، بہت دور ہے۔ اس واسطے کول آنے ہاں۔ انہاں واسطے امب جیڑا ہے جی، او دور ہے۔ کیا تساں دیکھو جی، امباں آلی گڈی فل فری ہوئی گیا، ختم ہوئی گیا۔ امب انہاں جیڑا ہے جی، او بکی گیا، گڈی انہاں خالی کری چھوڑی ہے۔ استاد جی، گڈی خالی ہوئی گئی، کیا وجہ؟ بڑی جلدی کیتی نے۔ ساونا آندا نے، میں نا عوام ہے، میں نا پورا خریدی کہ نہ گڈی دا نہ خالی کرائی چھوڑی ہے۔ کتھے ہے؟ او خالی ہے۔ او تے کون؟ سب مکیا ہوا۔ حاجی جی، امب مکی گیا اتھے۔ سستے لے کے دینے نا۔ سستے لے تاں مکے۔ سو ہن جاؤ دا پار، اتھا لبسی آ ہن۔ اتھا امب جا لگا سی جی، او سستا لگا سی، اس وجہ سے امب جلدی بکی گیا۔ جے مہنگا لگا سی، ادھر تک تک نہیں ہونی سی یار۔ کافی دیر ہوئی گئی اتھا گڈی کھلتی۔ سر جی، مفت ہی دیا، سو تاں وی لوک گئے، پیسے نہ منگی کنا۔ انہاں نے سکے آئی گئے ملنے واسطے۔ میں کہیا امب نہیں کننا پیا۔ آنا مہنگا آ۔ 100 روپیہ کلو مہنگے اس واسطے۔ 100 روپیہ مہنگے۔ اے نہیں کننا۔ باقی آ دیکھو جی تساں، عوام اتھا کری رہی ہے جی امباں نی شاپنگ، پھلاں نا بادشاہ اتھا آئی گیا، آنے سستا لگا ہوا ہے۔ اس وجہ سے عوام کنی رہی ہے تو اس کی خریداری کری ہے۔ اتھا جا امب اج آیا ہے جی، دو تین نسلاں نا آیا ہے۔ اور ہر امباں نا جا ریٹ ہوسی نا جی، او پھر اپنا اپنا ہی ہوسی ہے۔ ماشاءاللہ گرمی جیڑی ہے جی، او تاں کافی زیادہ ہے۔ تے گرمی نے سیزن وچ تساں امباں نا جوس بنائی تے پیو، گرمی جیڑی ہے جی، او سانی او ساری ختم ہوئی جاتی ہے۔ ایرا کھلن ہی نہیں گئی ہے۔ کیا ہویا، گرمی ہے؟ اور سر ٹھیک ہے؟ امب کندا رہے کونی؟ ساریاں سوں بعد۔ میں نا سب پہلو کنو آرتا ہے۔ تے سستا کیتا اس کونی؟ اے گھٹانا نہیں ہے۔ اے روزی خان جیڑا ہے نا، اس نے ریٹ ہمیشہ زیادہ ہی ہونے ہیں۔ کدے ایک لالا اچھنا، کدے دوا لالا اچھنا ہے۔ روزی خان نال میں نا پسینہ بگی گیا سارا۔ حاجی صاحب چنی چنی دبائی رہتا ہے۔ چنی تے جیڑا امب بہرو سا ریٹ اپنا ہونا یار۔ 5 کلو دھری نے حسابے نال کھڑیا ہے نا۔ کار جیڑے مالے پیٹی بنا سنے۔ سو امب نہیں کندا آ، کیلا کندا نے۔ کیاں امباں لگنی کونی؟ یا پسند نہیں آیا؟ کچا؟ ہر بندے نی جی چوائس ہے جو اپنی ہے۔ تے اتھا عوام لگی رہی ہے، امب کنی رہی ہے اور پسند کری دا امب کنی رہی ہے، جیڑا انہاں کی پسند اچھنا پیا، چھوٹا بڑا جیڑا انہاں کی نہ ہو کنی رہی ہے۔ عوام نال امب وی کنی رہی ہے تے نال چکھی وی رہی ہے۔ حاجی صاحب، مٹھا ہے کھٹا؟ کھاؤ، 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 کی گل ہے؟ ہاں، حاجی ہوراں پاس کری رہیا تے نال ہی بشارت آیا جی۔ اپنی پسند نا کنی رہے ہے۔ کیڑا امب ہے؟ چوسا امب ہے۔ پسند آیا؟ کہنے مٹھا ہوسی ہے۔ کتنا خرچہ ہے؟ نہ، سو بہو ہے تک نو ہے، پسند کری دا سا کنی رہے ہو، پکا پکا سا کڈی رہے ہو۔ تے ماڑے خیال اج روٹی نال تساں اج ایہہ کھانا آ۔ ٹھیک ہوئی گیا جی۔ اے گرمیاں نی سپیشل سوغات ہے۔ کیا ریٹ دے رہیا روزی؟ 200 روپیہ۔ روزی کیڑا کیڑا امب آندا نے اج؟ یہ دسہری تے سندھڑی۔ اے سندھڑی ہے تے او دوسہری ہے۔ تے دونوں ریٹ کیا ہے؟ ایک ریٹ ہے کہ 200 روپیہ۔ میں جمعے جیڑے پڑھنے انہاں سے خاص آفر، 50 روپے ڈسکاؤنٹ۔ ویسے 250 ہے۔ ویسے 250 ہے۔ نماز جمعہ واسطے انہاں سپیشل ڈسکاؤنٹ رکھیا۔ اے ماشاءاللہ تساں امب چیک کرو جی، امب نی نسل تساں چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی پیاری ورائٹی ہے۔ اے پاپے ہوراں امب گھندا ہے، 2، 2.5 کلو انہاں امب گھندا ہے۔ میں پورے خاندان واسطے انہاں گھندا ہے، نال ہی انہاں گفٹ دیسن، تحفے بھی دیسن۔ 5 کلو جی۔ 5 کلو؟ اوئے ہوئے، 5 کلو۔ تو میں سارے آئی جاسی ہے، پوری فیملی آئی جاسی ہے۔ بچی جاسن میرا۔ بچی جاسن؟ پھر لانا شروع کرنے اپنے بوٹے گھرے نے۔ پھلاں نا بادشاہ، مینگو۔ واہ جی واہ، کیا ہی بات ہے۔ اج روزی خان منہ چھپائی تے دے رہیا، کھلے منہ نال بھی نہیں دے رہیا۔ شربت نی ورائٹی آئی گئی اتھا خادم آباد وچ، ماشاءاللہ۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ جوس لایا ہونے؟ آہو۔ کدوں نا؟ ہوئی گئے ترے چار دیہاڑے۔ ترے چار دیہاڑے ہوئی گئے۔ کہڑی کہڑی ورائٹی دے رہے ہو جوسے وچ؟ البخارا، تخم ملنگا۔ تخم ملنگا، البخارا، مینگو کونی ہے؟ نہیں، اور نہیں۔ نیمبو بھی کونی؟ نیمبو ہے نا۔ نیمبو بھی ہے، ہاں، ماشاءاللہ، اساں تکو جی پاپے ہوراں سپیشل اتھا گرمیاں نی سوغات لائی ہے، شربت لایا نے۔ جنہاں عوام کی گرمی ہوئی جانی نا، او اتھا ٹھڈا ٹھڈا شربت پیان تے گرمی بھگان جی۔ ماشاءاللہ، اساں تکو جی املی آلو بخارے نا خالص شربت اتھا اساں کی ملی سکنا، تے پیو تے گرمی بھگاؤ۔ عوام اتھا سٹل اس طرح خریداری کری رہی ہے، امباں نی، کیلیاں نی، دمانیاں نی، جیڑی جیڑی چیز اتھا اج آئی نا خادم آباد وچ، بازارے وچ، جمعے بازارے وچ، او اتھوں گھنی رہی ہے۔ ماشاءاللہ، انہاں پاپے ہوراں وی امب گھندا ہے، اس نے اج مالی بناسن ہے، شکنجی ماں مطلب ہے، جوس بناسن ہے۔ ایہہ گل ہے۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ کوئی جلے ہو؟ گھر جلے۔ گھر جلے ہو؟ کیا کرسو گھر جلے؟ کچھ نہیں، کم کرساں، اور کیا کرساں؟ سیسو۔ سیسو کا کم۔ آنے کیا سو کھٹ تروڑی ہوئی ہے، صحیح صحیح ہے۔ نہ، سینے نے اس لے کونی دو۔ اس لے پوری دیہاڑ کھٹا پے رہو تو کھٹ ترٹسی یار۔ اس لے پٹرول پمپ بند ہوئی گیا تے پیدل ہی ٹرو۔ آنے امب گھندے رہ گئے۔ پورا گھندے جس نے۔ کون نے گھندے؟ کی پسند کونی آئے، کیا وجہ؟ مہنگے۔ کسا کلو ہے؟ 100 روپے کلو۔ 100 روپیہ کلو۔ اجے بھی مہنگے۔ تو ہن فری دین سکے۔ سو ماڑے لئی فری لوڑنے ہوئے۔ میں پاپے ہوراں آخیا فری دئی اس نے۔ اجے بھی اساں عوام خوش ہونے تو کیا کراں ہن؟ اے عوام جیڑی لوڑنی ہے، امب آنی فری لبھن تے اساں اس نا جوس بنایا۔ 100 روپیہ امب جیڑے نہیں لبھنے پے نا، او مہنگے لبھنے پے۔ تے باقی آ ویکھو جی، تساں اتھا آ گئی ہے جی گڈی کیلیاں دی، کیلا جو ہے جی او دیسی کیلا ہے، تے باقی نال ہی امب ویکھو تساں، اے وی دیسی ہے ماشاءاللہ۔ گنتی ہوئی رہی ہے کیلیاں نی، اتھا کیلا دتا جانا، او گنی تے دتا جانا، حساب نہیں دتا جانا۔ کہ پورا تساں کی ساترا کی نہیں جو ہے۔ چاچا کنو ہے سپیشل دیسی کیلا اپنے باغاں نا۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کنو ہے اج کیلا؟ دیسی کیلا آیا ہونے۔ تے سستا بھی ہے، تے دھارا بھی۔ خان صاحب ہن ٹماٹر کڈی نا تے سائیڈا لائی رہے۔ السلام علیکم خان صاحب۔ وعلیکم السلام بھائی۔ کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ شکر الحمدللہ۔ اور سناؤ، کیا بکی رہیا زیادہ؟ جی؟ بکی کیا رہیا زیادہ؟ بس شکر ہے الحمدللہ، تھوڑا تھوڑا سب کچھ بکی۔ آنے امب آیا ہوا تو عوام امبا پہ مرنی پئی ہے۔ سو کہڑا امب آندا ہوا اج؟ امب سندری ہے، دوسہری ہے۔ یہ سندری ہے، سندری یہ ہے۔ جی، یہ سندری ہے، دوسہری ہے۔ ٹھیک ہے یار، کیا ریٹ چلی رہا ہے نا؟ سندری نا 250 ہے، دوسہری نا 200 ہے۔ ٹھیک ہے یار، ماشاءاللہ تساں تکو جی، انہاں امباں نے جڑے ریٹ ہیں جو او اپنے اپنے۔ تے باقی خان صاحب نے اتھے سبزی بھی لائی ہوئی ہے، تازی تازی سبزی۔ خان صاحب نے کوئی ایسی ورائٹی چھوڑی کونی ہے جڑی اس گڈی پر موجود نہ ہویا، ہر چیز اتھے موجود ہے۔ انشاءاللہ سب۔ انشاءاللہ، چلتی پھرتی دکان۔ جی، جی۔ بس۔ کھیرے بھی آئے، بھنڈی بھی ہے جی، توری بھی آیا، مرچاں بھی آئیاں، ٹماٹر، بینگن، اس بعد فروٹ بھی آیا۔ ماڑے ہلے رخمانی نہ کوئی لائی ہوئی ہے، باقی سب کچھ آیا جی۔ اے ویکھو، اساں آلو بخارا بھی انہاں کول لایا، تے باقی انہاں فروٹ وغیرہ جو لایا، او پچھے لایا۔ اے اگر اگے لانا تاں فروٹ جڑا ہے جو او دبا جانا تے خراب ہونا ہے۔ باقی جتھے عوام امب گھنی رہیا تے سارے پاپا ہور آئے تھے جی امب گھننے واسطے۔ پتہ نہیں ہن امب گھنی رہے یا کیلے گھنی رہے۔ اے ہن پاپا ہوری بس رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا گھنن گئے ہو؟ کیلے گھنن گیا۔ باقی عوام ساری گھنی رہی ہے امب۔ رہنا یہ کیلا ہی ہے، باقی امب تاں انہاں مکائی رہے۔ اور ساں تکو جی فری نہ سارے کری رہے امب۔ ہن رہ کیا گیا یار، ہن صرف رہ گیا کیلا ہی۔ ارے جم تساں لانے تو انہاں واسطے کیلیاں نی ضرورت جڑی ہونی نا، زیادہ ہونی ہے۔ جم لا تے اساں جم لائی نہیں۔ سر کون لانے ہو؟ اساں بس بالا پہ جم لگی۔ تو اس واسطے کیا کھانا چاہیے؟ اس واسطے خوراک چنگی ہونی چاہیے، فٹنس چنگی ہونی چاہیے۔ تازی خوراک۔ تازی خوراک تے چنگی فٹنس ہونی چاہیے۔ پھرو ترو تے اتھا جڑی خوراک رکھو نا، نال تازی رکھو ہے۔ ذرا بیاہی خوراک رکھو نا، فصل جڑی حالت ہوسی نا، او وی بیاہی بیاہی ہوسی ہے۔ ماشاءاللہ، بہت ہی پیارا کیلا، اور کیلا جو ہے جو فل ریڈی ہے۔ کیلے کا ریٹ کیا جی؟ کیلا ریٹ 200 روپے درجن۔ 200 روپیہ کلو درجن۔ باقی عوام اتھا دینی پئی آ، تولی دا، اے درجن حساب ہے دینے تے۔ انہاں جو امب لایا جو او 100 روپیہ کلو لایا، ماشاءاللہ امب جو ہے جی انہاں دا مکائی اڑیا۔ باقی رہ گیا کیلا۔ کیلے نا ریٹ جو ہے جو او دوئے امبے لایا، اس وجہ سے تھوڑا بچیا ہوا، نہیں تاں فری ہوئی گیا ہوا ہے۔ بازاری عوام سٹل اس طرح شاپنگ کری رہی ہے، اساں وی شاپنگ کیتی ہے، تے امب جڑا ہے جی اتھا آیا ہوسی نا جڑا، او ماشاءاللہ اچھا آیا ہوسی ہے، اساں کی پسند آیا تے اساں وی گھندا، تے باقی عوام وی گھنی رہی ہے۔ امب نا جڑا ریٹ چلی رہیا جی، او چلی رہیا 200 تے 250، چپڑے والا 200 تے باقی جڑا دوآ ہے جی کٹنے والا، او 250۔ اس تو بعد ایک اور امب آیا سی دیسی، جسی آخنے جی چنیا ہوا امب، او سی 100 روپیہ کلو۔ سو عوام ہن جائی رہی ہے گھراں وچ، اکی دکی اتھا عوام رہی ہے، او ہن شاپنگ کری رہی ہے۔ اے او عوام اتھا رہی گئی نا، جیڑی رش ہی نہیں جانی ہے، آخر پر کننی ہے۔ تے باقی اگر اساں کی بازار نی صورت حال چیک کراں جی، بازار نیاں رونقاں کیسیاں ہیں؟ جی بازار نیاں رونقاں جیڑیاں جی او آلموسٹ ہی بکی گیاں، باقی آ تاں فروٹ نی دکان ہے، اتھا عوام جیڑی جائی رہی ہے جی او فروٹ کننے واسطے جائی رہی ہے، فروٹ انہاں اتھوں آندا ہے۔ تے فروٹ ہی کیا کنی رہی ہے؟ امب کنی رہی ہے عوام۔ امب، بہوں امب کنی رہی۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ بالکل۔ کوئی جائی رہے ہو؟ بس گھر ہی جائی۔ خیریت سی گھر؟ گھر ہو، جمعہ پڑھی گھر ہی جانا، اور کدھر جانا؟ بندہ خریداری کرنا، امب آیا آنے فریش فریش، تازہ تازہ۔ خریداری اساں تھوڑی کر سکتے۔ پھلاں نا بادشاہ آیا ہے۔ کدے کھادا بھی نہ کونی؟ کدے نہیں، روز ہی کھانے ہونے ہیں، کدے کدھر۔ اج کون موقع صحیح لگا؟ کون؟ ہاں؟ ہن گھر جائی کھاساں، گھر ہوسن۔ گھر رکھے نے اپنے دیسی؟ نہ، ابے کھڑے ہوسن کی نہیں تھا۔ ہاں، ہاں۔ ہاں۔ سا ابا جناب نے او کھڑے۔ شاپر پھاڑو ہے، کیا کرو ہے؟ اے ساں تکو جی امب اس چوری کیتا ہے۔ اے مڑا ہے جی شیر عالم نا۔ او اس نا ہاتھ جڑا ہے، اس نے وچ اس اے گوجی، گوجی پیا سی امب کڈی دا۔ اتنا بڑا چور ہے، خادم آباد نا نمبر 1 چور ہے۔ گوجی، گوجی جا تو امب کڈیا تو شاپرے وچوں۔ کس کڈیا؟ تہاڑے گوجی پیا وا۔ کلو، کلو سی۔ ہیں؟ کلو امب ہوسی۔ تو جے نہ ہویا تو؟ ہوسی۔ پھر کلو کنی تو دینا پیسی ہے۔ ٹھیک ہے۔ چلو چھو، جلو۔ ترقی رکھو۔ اے بندہ ہے جی، اس نا نام عمر ہے، اے امب چوری کرنا ہے۔ اتھوں ہی اگے پیکٹ لایا س۔ تے ہن ماڑے کول اس پیکٹ لایا، شاپرے وچ امب اس کڈی گھندا۔ اتھوں گڈی آلیاں کول اساں نکلی تے اگے آئے ہاں جی۔ پار نون لیگ نا دفتر آ تے اس نے بالکل اساں سامنے آئے ہاں جی۔ آلو بخارا، رخمانی، آڑو، امب، گرما، کیلا، ماشاءاللہ۔ اے نعیم خان اتھا ورائٹیاں لائیاں ہوئیاں جی۔ اے بندہ اتھا آئی رہیا نا، اسی کے سستا دے رہیا، بلکہ مفت دے رہیا۔ اور سناؤ؟ ٹھیک ہے، اللہ نا کرم۔ اور سناؤ؟ سناؤ، صحت طبیعت ٹھیک ہے؟ اللہ نا شکر۔ اور خیر خیریت ہے؟ دکان تو نہیں رکھی کندی نے؟ بس یہ پارٹنرشپ ہے یار۔ کتنی، 70% یا 50%؟ نہ، ادھو ادھ۔ ادھو ادھ۔ ادھو ادھ۔ کدے نظر کونی آئی اتھے؟ کدھر؟ اتھے؟ بس یہ رکھے ہوئے، میں باہر باہر پھرنا، بس شامی حساب کتاب کرنا۔ اچھا، تساں ٹھیکیدار ہو؟ ہاں جی۔ یہ کیا مزدور ہے؟ یہ مزدور ہے، لغمانی ہے۔ ہاں۔ ہاں۔ کیا دیہاڑ دینے ہو اسی کی؟ 1500 روپیہ۔ دیہاڑی نا؟ دیہاڑی نا، فروٹ شروٹ فری۔ تو دب بھی نال ہے؟ دب بھی۔ ہائے، ٹھیک ہے یار۔ باقی اور سناؤ، اج کل کیا بکی رہیا زیادہ؟ اج کل کچھ بھی نہیں بک رہا، سب مہنگائی، مہنگائی ہے دوستا۔ مہنگائی، مہنگائی ہے۔ مہنگائی، مہنگائی۔ آنے لوگ امباں پر مرنے پے۔ امب بھی وہ ہے، اتنا کھٹا ہے والا، جسے کھاؤ نا، ہاں۔ بندے کی چھتا پر چڑھنا، چھتا پر چڑھنا، اتنا کھٹا ہے۔ کھاؤ ایک دو۔ پکائی تے کھاؤ نا۔ ہاں؟ پکائی تے کھاؤ نا۔ ہاں، پکائی تو اتھے کوئی کاربیٹ بایا ہوا ہے، پکا ہوا ہے نا۔ گھر جی فریج ہی لائی رہو ہے۔ ہاں، یہ گل ٹھیک ہے۔ یہ پھر نواں آئیڈیا ہے۔ ہاں، یہ آئیڈیا ہے۔ اسی طرح۔ تے گھر ہی بوٹا شوٹا لگاؤ اس نے بھی، امباں نا، کونی؟ ہاں۔ ہاں جی، چیئرمین جی، کیا اسی آنے پھلاں نا بادشاہ۔ یہ امب ماڑے لئی ہن اینڈ ہی لگا ہوا ہے، کیونکہ دیہاڑے سے یہ پورے گرمیاں نا سیزن ہے نا۔ ٹھیک ہے جی۔ دسہری پھر بھی ٹھیک ہے۔ آؤ کہ چلو ہے کہ بکی جانا ہے، چلو ہے کہ ٹھیک ہے، باقی تو میں ہاں سارا کچھ جو ہے جو ہن مکیا ویکھیا کہ گرمی جو ہے جو کافی زیادہ ہے۔ تہاڈا ابھی کریلے گھنی گیا۔ ہاں۔ میں خدا نے بندے ماسٹر جی گرمی وچ کریلے کھانے۔ آم بھی گھنی گیا۔ ہاں، آم کیوں کھانے ہو؟ ٹھیک ہے، تو ڈڈ میں لیساں۔ کیلا گرم ہوتا ہے؟ کریلا گرم ہوتا ہے۔ کہتے ہیں اس سے شوگر نہیں ہوتی ہے۔ ہاں، شوگر تو نہیں ہوتے، وہ جو ہے گرم۔ تو باقی تھا اساں خان صاحب آئے ہیں جی، اتھوں اساں بھی گھنیاں ایک دو ورائٹیاں رخمانی تو بھی آلو بخارا وغیرہ چیک کرنے ہیں۔ کیونکہ اے گیا اساں کی کون لبھا، اتھوں جا لبھنا پیا، صرف کیلا تے امب ہی لبھنا پیا۔ ساریاں تیاریاں ہوئی گیاں جی، گھر آلیاں شاپنگ وغیرہ کیتی ہے۔ اج عوام جا زیادہ خریدی رہی سی نا جی، او سی ہے امب، کیونکہ امباں نا سیزن ہے تے ہر عوام امب پسند بھی کرنی ہے، اس وجہ سے اسی کی پھلاں نا بادشاہ بھی آخیا جانا ہے۔ اساں بھی ماڑی موٹی شاپنگ کیتی ہے، تے ہن جلے آں گھر آلی طرف، گرمی کافی ہے، تے ہن اج اساں آرام کرساں۔ تے باقی ماشاءاللہ اج عوام جیڑی پئی رہی سی، او پئی رہی سی ہے امبے پر۔ اے لو جی، پاپے وی ساڑے ہونے جائی رہے گڈیاں آلے، ماشاءاللہ۔ اور بازارے امباں نا ریٹ ہے سی نا جی، او وی مناسب سی ہے، کوئی تیز کون سی ہے، ٹھیک ٹھاک ہی سی ہے، 200 تے 250۔ تے باقی نارمل ہی امب جیڑا ہے سی نا سہترا ہے، او 100 روپیہ وی ہے سی ہے، کچھ عوام او وی گھندا 100 روپیہ۔ اس ہے کہ بندہ چلو جوس ووس بنائی رہا تھا، ٹھیک ہی سی۔ جتھا ہن روڈاں تھا کم شم شروع ہویا تے اس سائیڈ نالی بنی رہیا تے اس سائیڈ انہاں بالکل لیول ہی رکھیا۔ اے خادم آباد روڈ ہے، پچھلے دن اساں دسی سی، اس پر کٹ پٹ بنی رہیا سی ہے۔ تے ہن ہے کہ کنکریٹ اور نالی شالی اس پر بنائی رہے۔ تے باقی اج نی ویڈیو تساں تکی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی ہے۔ اج نی ویڈیو دے دوران اگر کسے قسم نی غلطی کوتاہی ہوئی گئی تے معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت اچ نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔